السلام عليكم ورحمة الله. مرحبا بكم على القناة في فيديو جديد. معكم وفاء، خريجة المدرسة العليا للتكنولوجيا، تخصص هندسة مدنية. الفيديو ديال اليوم إن شاء الله غنهضروا فيه على les intervenants dans l'acte de construire، c'est-à-dire les personnes physiques ou morales اللي كيتدخلوا لنا في la réalisation d'un projet ou la construction d'un ouvrage. نبداو على بركة الله. Le premier intervenant, c'est le maître d'ouvrage. Donc, le maître d'ouvrage est une personne physique ou morale pour le compte de qui les travaux ou les ouvrages sont exécutés. هنا le maître d'ouvrage, c'est le client. يعني هو مول البروجي اللي باغي يبني، وهو اللي كيعطي البودجي باش كتم هذيك لا رياليزاسيون. وهذا الكليون كيف ما قلت يقدر يكون اون بيرسون فيزيك، يعني يقدر يكون على هيئة شخص عادي، وبيان مورال يعني بحال شي ادمينستراسيون بغات تبني شي حاجه. Voilà. Donc le deuxième intervenant, c'est le maître d'œuvre. Le maître d'œuvre est une personne physique ou morale aussi qui, pour sa compétence, est chargée par le maître d'ouvrage de diriger l'exécution de marché et de proposer la conception ainsi que le règlement des travaux. Donc le maître d'œuvre هو l'architecte. الارشيتكت اللي كيتختار اكيد من طرف الميتر دوفراج، يعني هو اللي كيختار الميتر دوفر اللي غادي يخدم ليه البروجي ديالو باش يدير ليه لا كونسيبسيون ديال داك البروجي اللي باغي. باغ اكزومبل الميتر دوفراج باغي يبني شي منزل، غيمشي عند الارشيتكت هنا غيبروبوزي عليه دي زيدي وغيقاد ليه un plan d'architecte avec des dimensions et des cotations précis. Voilà. Le troisième intervenant, c'est le bureau d'études techniques. Alors, le bureau d'études techniques est chargé d'étudier sur le plan technique le projet du maître d'œuvre afin de garantir la résistance et la stabilité des ouvrages ainsi que le bon fonctionnement des équipements techniques. دونك هنا غنكونوا دخلنا في الكونسيبت ديال جيني سيفيل. فبعد ما الارشيتكت كيقاد لينا البلان دارشي، كيجي الدور ديال البيرو ديتود تكنيك. لو رول ديالو هو يدرس لينا هذاك لو بلان دارشي اللي جاي من عند الارشيتكت بيان سور، ولكن هاد المره دو كوتي تكنيك باش غيعطينا من بعد حتى هو دي بلان تكنيك، اي لي بلان ديال البيطون ارمي اللي غتم بهم هذيك ليكزيكسيون ديال هذاك البروجي مع مراعاه لا ريزيستانس اي لا ستابيليتي دي زوفراج. Voilà. Donc le quatrième intervenant, c'est le bureau de contrôle. Donc le bureau de contrôle est un organisme choisi et rémunéré par le maître d'ouvrage qui prend en charge le projet pour assurer la sécurité des biens et des personnes. Donc le bureau de contrôle كيف ما شفتوا حتى هو choisi par le maître d'ouvrage. الدور ديالو هو ياسوري لينا لا سيكوريتي، يعني كيشوف لي بلان تكنيك اللي جايين من عند البيرو ديتود تكنيك واش محترمين الريغلومونطاسيون، واش محترمين لي نورم دو كونستركسيون، سينو الا بانت ليهم شي حاجه ما مقاداش ولا لو بلان با ريزيستي راه كيقادوها اولا كيعاودوا يرجعوا البلان للبيرو ديتود تكنيك باش يقادها. Donc نمشيو l'autre intervenant, c'est le laboratoire. Donc le laboratoire intervient au niveau de tous les maillons de la chaîne de construction, depuis les études géotechniques, la recherche des matériaux, les essais d'information, d'agrément et de recette des matériaux jusqu'à la réception des travaux ou des ouvrages. Donc le laboratoire الدور ديالو هو يدير لنا الدراسة الجيولوجية
اول حاجه على التيران اللي غتم فيه هذيك ليكزيكسيون، بوي باش يعطينا ان رابور على لو سول واش ريزيستي او با، يعني واش غيقدر يهز لينا لي شارج ديال لوفراج او نو. هذا من جهه. من جهه اخرى غيعطينا واحد الرابور على لي زيسي ديال كاع لي ماتيريال اللي غادي تستخدموا او كور ديال ديك ليكزيكسيون، باش نعرفوا واش داك الماتيريال غيخدم لنوعيه لوفراج اللي باغيين نبنيو او لا. Voilà. Donc, le sixième intervenant, c'est cabinet de topographie. Donc, la topographie est une technique qui consiste à mesurer des angles, des distances, des altitudes ou la position de points au sol dans le but d'établir un plan ou d'appliquer sur le terrain les éléments d'un projet. دونك الدور ديال الكابيني دو توبوغرافي هي انها تعطينا واحد البلان دو بورناج. هذاك البلان دو بورناج كيحدد لينا دون مانيير اكزاكت لي ليميت دو سورفاس اللي عندك الحق تبني فيه هذاك البروجي، انسي كو لي زونغل لي ديستانس اي لي زالتيتود، وهذا الشيء تفاديا لاستغلال مساحه الغير. Le dernier intervenant, c'est l'entreprise. Donc, l'entreprise est chargée de réaliser les travaux ou les ouvrages aux conditions définies dans les pièces du marché. دونك الدور ديال لونتربريز هو تبني لينا داك البروجي بلي كونديسيون ديفيني اللي كتكون في السي بي اس. غنهضروا ان شاء الله على السي بي اس في فيديو خاص. alors que l'entreprise هي اللي كدير لنا l'étude de prix، هي اللي كدير la volumétrie، هي اللي كتorganiser le chantier، هي اللي كتكوموندي les matériaux jusqu'à la réception des travaux. نتمنى تكون المعلومه واضحه. دونك كانوا هادو هما لي انترفونون اللي كيشاركوا لينا في لا رياليزاسيون دان بروجي. الفيديوهات القادمه ان شاء الله غتكون على شكل سلسله ديال لي ماتيير اللي قريت او كور دو ما فورماسيون جيني سيفيل في ليكول سوبيريور دو تكنولوجي. ما تنسوش تشتركوا في القناه وتفعلوا زر الجرس باش يوصلكم كل جديد، والى اللقاء.